لما حنتي عينمي نمن كمنا أرسيما بحط أواطراته مالتيو من كم بتحمي دنجت وكاب عينمي ليه تصبي نجر مالتيو كم زيكتولني أيلو ليه تصبي نجر يو كاب على سمعنا بتحمي السنبيدو مالتيو أرسيما نوعلو للي نوعلا بتحمي الدنجت مالتيو سلام بيتساب كميل لكم سلام لهم أنا سلامي إكسابير مسكن نسخاتكم لا أبزلهم وسلامكم بزح ترفي ولا لين داولكم لما حتقعني بحدش فيديو متأكم عليكم مالتي نزا فيديو كتجمر خلكم لايك بمقار جمريكم حدش تنسخون كوندو سبسكرايب داكوركم بيتسابكم كلكم فتو مالتيو سلة تباراتات يعني بلبي إذا مسكنكم مالتيو نقول لكم تخاتات تلتيزخونكم مالتيو حجوون مبرتتا عقم أي فلينك بليدا اللي مالتيو نالا معدر ما بحدش فيديو مزيكم لكم نسد ما بزعبا من كمنا عينمي ليلة عليك السيا مزيكم ذلكم مالتيو اسكام مجرشا حيوركم سيتصنحوا مالتيو مباركس كابل حلفة مالتيو من كم قال كم ذات نسا مالت فقرنيو قالي لي فقرنيو خمزة نسا نعينمي نجر وانيرو عينمي دما بتعمي تناديدا نيرا مالتيو نمنتايكم جيرقا كاب أنا زولقا المهدم ديهم جيرقا أمبر تخكلي مثلا نلات نيرا كتأمنا أيك ألتن تخكلي تخينها ناوجز حيس كيانعا إلى تنيرا مالتيو من كم دما نمنتاي ناوجز حيزي زمز ناسي نمنتاي كأي كاب قالك مهدم اللي يكونكو بتخكل فقرني سل الخانات سل نفاته كم إلى أمبر من كاباق مهدمس أيكون كن كاوقالك مهدمس أيكون كن إلو مالتيو إلو تناقر وانيرو نقو قد أمني كالتن جن زخانا عاركو نيرو مالتيو حق ديو لاتو هو بركز حق إيو تحشو أنه يتهلو مالت نقوز تحوارا كيتهلي إلى تنيرا ماتي أنا نقوز تحوابر من منقرب لين كين برقز نستسل القناة إلى مالتي إلو بس مثلا إلو نقر وانيرو مالتيو أنا نايكن دي ورحي إيقا إلى توم 4 ورحي إيقيرو إلو مالتيو عينمي بفتصميع كتأمل لي قالت مالتيو زنقر زي بفتصم كوانا يقلن كتوعلو أي تخليني حزت أنسسي ناتكا أيكونن يالاتا مالتي بيس ليلي نوعلا مسوم سدز نمرات بتعمي السنبيدا مالتي عينميكم زيت فيدي لاسي بفتمي علي حاسوتا مالتيو من كم نوعلو بتعمي السنبيدو بتعمي طعم مالتيو كمي لاسي كم زي عينت زروات الزهرة مالسي أنا بالفقد كوبو بزدلخو هيوات نديكم كنبر لخيل سلامنتاي كم زيتو لنيلو بتعمي تناديدو ونعينمي ونتناقروا مالتيو سلامنتاي أنا عبي هواتيسي تالك أتواتي بك أنا كو عبي ودي عبي والعي هس أنا يخونكي كوسن ما بتسي ألنيو أنا بلي خبرين عخي خبرك الخلنبر حجي يوتي بعلي وسينا كما رح زخل السافية يلو بتعمي تناديدو تناقروا مالتيو أرسيما نوحلو بتعمي حافيرا مالتيو كم زي لاقتنا قرخلا بتعمي أحسن بيدا نمنتاي ولدها لي فقد ونقر ولدها ليدي لي ونقرسي بتعمي كبيد مهانو إيا تناقرانا مالتيو برقز أو زي بيتسم مالتيو ناي بيسف كان صلواه يحضر الكأيو كميتي لكم بيسف حجي أرسيما كاب منكم تنستي أنيا تنست خوينا كين عينهمي كتقبولا أي خالتين مالتي كم تترقوا لهم كتقبولا خالتي كتقبولا لي خالت كعني منكم حس إسل الخوانا ولدو بقولها عندها ليس ود توليدكي نقالي والتوليد كن ودي إلى المسبع عسلت أتاتين سلز نمرة
ينبر ምንም ዝገበረታ ነገርስ የብላን ማለት እዩ እንዲያም ብጣዕሚ ደስ ትብል ብጣዕሚ ሽኮራይ ማለት እዩ ብሓቂ ማለት እዩ ብጣዕሚ ደስ ልብሉ ክልቲኦም ብሓንሳብ ይኸዲኦም ማለት እዩ እና ብጣዕሚ መንከም ኣነ ካባኸ ይጽቦ ኣደይ ብናተይ ውሳኔ ክትሕጎስ ነይርክ እምበር ከምዚ ክትብልንስ በፍጽም ለይተጸብኽዎ ነይረ ኢሉ ብጣዕሚ ሰንቢዱ ብጣዕሚ ተናዲዱ ማለት እዩ ኣብዚ ገዛ ወድ ዝጸንሐ ይመስል ክወጽእ ልመስል ማለት እዩ ቤተሰብ የሰንብድ ይውን ማለት እናትካ ይኮነን ክበሃል ከሎ ብጣዕሚ ዘሰንብድ ኣነ እንድሕር ዘይናተይ ተኾይን ዳሲ ከመይ እየ ናተይ እዩ ለኽብለኪ ኢሉ ብጣዕሚ ሰንቢዱ ማለት እዩ ከመይ ብኸመይ ድኽትሓስብኒ ንዓይ ኣይተኣምንኒ ማለት ኢሉ ብጣዕሚ ተናዲዱ ቤተሰብ ማለት እዩ ንዓይ ክትኣምንኒ ትኽእሊ ንውላድ ግዜ ኣመንክሰ ንመነኹም ክትኣምኒ ኢሉ ብጣዕሚ ተናዲዱ ማለት እዩ ቤተሰብ ኣርሴማ ንባዕሉ ብጣዕሚ በቃ ብጭንቂ በቃ ርእሳ ክፍንድእ ትፈልጡ ዲኹም ማለት ንምንታይ ኣነሲ ከምዚ መጀመርያ ከምዚ ኣይመሰለኒ ነይሩ ኢላ ንባዕላ ብጣዕሚ ኣስተንቢዳ መጀመርያ ተዝፈልጥ ነይረሲ ከምዚ ኣይ መወሰንኩ ነይራ ኣነ እውን ኢላ ብጣዕሚ ኣስተንቢዳ ማለት እዩ ኣነ ካብ ዓይኖም ከምዚ ኣይጽበይ ነይራ ከምዚ ክትብለኒ ኣሲ ኢላ ኣይጽበኒ ነይራ ኢላ ብጣዕሚ ተናዲዳ ማለት እዩ ሊሊና ዓይኖም በጃ ክግደፍዮ ኣይተጨናነቕዮ ኣብ ደስ ዝበሎ ይንበር ማለት ኣብ ህይወቱ ባዕሉ ወሲኑ ይንበር ኢላ ተኣናገራት ኣነ ዓይኖም ማለት እዩ ዓይኖም ግን ክትሰማዕ ማለት እዩ በቃ ኩልኩም ምስኡ ወጊንኩም ኢላ ተናዲዳ ማለት እዩ ርኢኹም ኢኹም ቀድማይ እውን ነዚ ወዲ ነዚ ዓርኩም ማለት እዩ ዘናገራ ኣጥኒሱ ገለ ዝበላሲ ኩልኩም ምስ መንከም ወጊንኩም ኢላ ተናገራቶ ወላ ኣሌክስ ወላ ሊሊ ኩልኩም ሲ ምስ መንከም ወጊንኩም ስለምንታይ ናተይ ቃል ለይተኸብሩ ናተይ ዘረባሲ ለይትሰምዑ ኢላ ተናገራቶ ነይራና ኣነ ወጊነ ይኮንኩን ሓቂ ዝናገር ዘለኹ ሓቂ ስለልኾነ እምበር ናይ መውጋንን ዘይመውጋንን ኣይኮነን ዓይኖመይ በጃ ከተረድእሉ ኢሉ ኣናጋጊርዎ ነይሩ ማለት እዩ መፍትሒኡ ከመይ ይኾን መጨረሻኡ ከመይ ይኾን እንድዒ ቤተሰብ ሓቢርና ንሪአና ብኸመይ ክፍታሕ ትርድአሉ ዲ ዓይኖመይ ኣይትርድአሉን ገና እኒኦ ትኾነታት ማለት ከም ትሪእዎ እሰርሰር ኢሉ እኒኦ ብሓቂ ንዓይኖም እውን ከቢድ እዩ ማለት ቃል ቀሊል ኣይኮነ ቤተሰብ ማለት እዩ ሓቂ እያ ግን ምንም ክግበር ድማ ይኽእልን ማለት ንሱ ኣብ ህይወቱ እንድሕር ለይደልይዎሲ ምንም ህይወት ናብራ ንሱ ዝነብሮ ማንም ኣብ ህይወቱ ዝነብር የለን ካሊእ ሰብ ማለት እዩ ባዕሉ ፈቂዱ ፈትዩ ከኣትዮ ከሉ እምበር ሰብ ኣገዲዱ ንዓ ከምዚ ኢሉ ኣገዲዱ ከእትዎ ከሎ ከቢድ ቤተሰብ ማለት እዩ ከምዚ ኣነ ብወገነይ ዝርድአኒ ማለት እዩ ንዓኹም ብርግጽ ከመይ እዩ እንድዒ ይፈልጥን እርግጸኛ ምስ ናተይ ሓሳብ ከም ትሰማምዑ እውን ማለት እዩ ከመይ ንጊዜኡ በቃ ሽልካ ናይ ወለድኻ ፍቓድ ኣኽቢርካ ክትኣቱ ትኽእል ኢኻ ግን ለይፈትኻዮ ነገር ዳሓራይ ግን ቀጻልነት የብሉን እየ ዝብል ኣነ ማለት እዩ እና ኣብ ወሳንኡ ብምጽናዕሲ ክሐጉስ እምበር ለሕዝኑስ ኣይመስለኒ ኣነ ማለት እዩ ቤተሰብ ከመይ ይመስለኩም ስኻትኩም ከ ትክክል ድዩ ዘሎ ወይ ከዓ ኣይትክክል ትብሉ ኣብ ኮመንት ግደፉ ማለት እዩ ትክክል ኣብ ቃልሲ ክጸንዕ ኣለዎ ትብሉ ኣብ ኮመንት ግደፉ ኢኹም ማለት እዩ እና ናይ ለማዓንቲ ቪድዮ ሒዘልኩም ዝመጽእ ኾነ እዚያት መስል ነይራ ኣብ ቀጻሊ ከዓነይ ብቆንጆና ብሓሪፍ ቪድዮ ከም ንራኸብ ተስፋ ይገበር ማለት እዩ ክስካውሱ ግን ላይክ ሸር ምግባር ኣይትሕመቑ ኢኹም ሰሰነይ ንዓኹም ባይ ባይ